السلام علیکم سنگتاں، منی نام احسان بلوچ ایں، شما چارگ ءَ عمر بن احسان۔ مرچی ما یک دگہ ویڈیو گنا حاضر اوں۔ اے ویڈیو ءِ مقصد خاص بنینگ چی ایں؟ ایشی ءِ توکا ما چیزے پوٹو ایڈ کتا، اے پوٹو آنا بچارے اور اشانی ناما بھی شما زانے، تعریف ءِ محتاج نہ کسے بیدا چے۔ نامے گرگ ءِ کوئی ضرورت نہیں منی۔ شما اشانی پوٹو ءَ گندگ ءَ، شمارا اشانی نام وتی دپ ءَ دل ءِ توکا یاد ایں۔ اے کیاں، اشانی نام کئے، اے چے کار کناں، درسے شمارا اشانی خبر ایں۔ اے ایکٹر چکو ایکٹر اوں، شمارا درسے خبر ایں۔ اور نہ ہی تعریف ءِ محتاج اوں۔ اے مئے چیزے بلوچی ایکٹر اوں اور چیزے مئے پاکستانی کامیڈی اسٹیج شو اوں۔ کوئی تعریف ءِ محتاج نہ ایں، لیکن اشانی توکا جو سپورٹ ہستے کہ اسٹیج شو والیانا پاکستانی میڈیا ءِ اور یا پاکستانی چیزے گورنمنٹ ءِ سپورٹ یا، لیکن اشانی درمیانا جو مئے بلوچی ایکٹر اوں، اشانا کوئی سپورٹ گون نہیں۔ اے وتی مدد وتاں۔ اگر ہاں وقار بلوچ ءَ کنے یا زبیر ٹاکر ءَ کنے یا رفیق ءَ کنے، وتی مدد وتاں۔ وت وتی فلم بنائینگ، وتی اسٹیج شو بنائینگ، وتی کامیڈی کنگ، انگا تک اے وتی مدد وتاں۔ آج تک کوئی گورنمنٹ اشانا نہ سپورٹ کتاں، نہ آج تک کوئی میڈیا اینکر یا میڈیا کوئی مردمان اشانا سپورٹ کتا کہ وتی پروگرام ءَ توار بکنگ، اشانا کوئی سپورٹ نہ بیتا۔ جو ہاں اسٹیج شو والے ہیں، آئینا سپورٹ باز گون ایں۔ آئینا میڈیا توار کن، وتی شو ءِ توکا توار کن، آئینا شو کن، اور مردم آئینا پجا بھی کاراں صحیح معنی سرا۔ مئے جو بلوچی ایکٹر اوں، آئینا میڈیا طرف چہ کوئی سپورٹ گون نہیں۔ سپورٹ ءِ مطلب اے نہیں کہ میڈیا اشانا پیسہ بداں، میڈیا اشانا کمو دیما تو بیاری، شو تو بکن۔ اے بھی کامیڈی کنگے آں، مزنیں نام اشانی۔ بلوچ قوم اشانا پجا کاری، اشانی چہرے آ گندی، اشانی ناما زان کہ چکا ٹیم کامیڈی کنگے آں، چکا ٹیم مردمانا کندینگے آں۔ لیکن آج تک کوئی میڈیا توکا اے نیتگاں۔ اگر اتکا یکا دکا اتکا، باقی انگا تک نیتگاں۔ ما انگا تک کوئی چینل توکا وقار بلوچ نہ دیتا، ما انگا کوئی چینل توکا رفیق نہ دیتا یا زبیر ٹاکر نہ دیتا۔ لیکن اے درمیان جو پوٹو شما دیتے، اے بازیں چینل توکا ما دیتگاں۔ انچو شکیل اے، ما بازیں چینل توکا دیتا میڈیا۔ آ درمیان کارا بھی استاں۔ ویڈیو مقصد اشے کہ مئے بلوچ ایکٹرانا کمو سپورٹ کنگ لوٹی۔ اگر دگہ نہ ما وت آیانا سپورٹ بکنیں۔ اگر ویڈیو شمارا مزہ ات تو اشے لائک، شیئر اور چینل ضرور سبسکرائب بکنیں۔ انشاءاللہ دگہ ویڈیو نا ما ضرور ملیں۔